ہک ہتھ وچ ٻلدا سگریٹ ہے جیڑھا قید دے نویں فوٹو دا۔ انہاں کھوہ دے نچدے پریاں تے من سلویٰ دان کریندا پئے۔ کوئی میلہ ہے، کوئی پپل کیول رام والا جیندے پتراں دے وچ ݙر رکھ ہے۔ کوئی پپل کیول رام والا جیندے پتراں دے وچ ݙر رکھ ہے۔ دربار دی سامݨی کندھلی تے کوئی ݙیوے کھیر دے ݙیوے ہن، ہر چیتر دی چھیکڑی فجر کوں کہیں چٹے نانگ دے آدر وچ۔ کوئی پپل کیول رام والا جیندے پتراں دے وچ ݙر ردھ ہے، دربار دی سامݨی کندھلی تے کوئی ݙیوے کھیر دے ݙیوے ہن، ہر چیتر دی چھیکڑی فجر کوں کہیں چٹے نانگ دے آدر وچ۔ دربار دے در دا ٹل چپ ہے، ساہ ساہ چپ ہے، پل پل چپ ہے، جے ٻولے تاں ہک بھڄن ڳاوݨ والا بس۔ ہک جاتر جڳیندی مائی دے ڳل جھڳوں ہن، ڳل لالاں ہن۔ کوئی میلہ ہے، کوئی کافر کوٹ ہے، روہ دی چوٹی تے، ایں روہ توں روحاں راجاں دیاں، ایں روہ توں روحاں راݨیاں دیاں، کݙی کاڳا کوئی، کݙی چڑیاں تے کݙی کال کڑچھیاں بݨ بݨ کے اے میلہ ݙیکھݨ آندیاں ہن۔ کوئی میلہ ہے میݙے مرشد دے دربار اتے، کوئی چادر چاڑھݨ والیاں دی ہک ٹولی ہے، وچ دولی ہے، جیڑھے مرشد دے دربار اتے ہر سال دی چادر چاڑھ کریں۔ ہائے ہائے۔ میݙے مرشد دے دربار اتے کوئی چادر چاڑھݨ والیاں دی ہک ٹولی ہے، وچ دولی ہے، جیڑھے مرشد دے دربار اتے ہر سال دی چادر چاڑھ کریں، بے انت مراداں پا ویندن، جیڑھے من دی تریہہ وسما ویندن۔ کوئی میلہ ہے، اتھاں ہر کوئی جیوݨ آندا ہے، اتھاں ہر کوئی جیوݨا چاہندا ہے۔ کوئی جیوݨ ہے جیڑھا چار چدھاروں وچھا پئے۔ کوئی دہشت گرد دے کن دے وچ ہک واری ونڄ کے آکھے ہا، میݙے رلے میلہ آ ڳئے۔ اور آخر تے ہک نظم ہے کہ ایویں لڳدا ہے جیویں کھمبا میݙے اتے آندا ہے۔ ایویں لڳدا ہے جیویں کھمبا میݙے اتے آندا ہے، ایویں لڳدا ہے جیویں بھوئیں کوں کوئی بھرکاݨیاں ݙیندا ویندا ہے، ایویں لڳدا ہے جیویں کندھاں ہک ٻئے نال ہلیندیاں پئین، ایویں لڳدا ہے جیویں میکوں کہیں دی کوئی پرواہ وی کونی، میݙے اندر ساہ وی کونی۔ ایویں لڳدا ہے جیویں میکوں کہیں دی کوئی پرواہ وی کونی، میݙے اندر ساہ وی کونی۔ ایویں لڳدا ہے جیویں میݙی روح شہزادی تھی ڳئی ہووے، ایویں لڳدا ہے جیویں میکوں پر وی لڳ ڳئے ہوون۔ ایویں لڳدا ہے جیویں میݙے کھیسے دے وچ کل کائنات دیاں کنجیاں ہوون، ایویں لڳدا ہے جیویں میں تاں ہوندے ہوئے وی کونا ہوواں یا وت ہوواں۔ ایویں لڳدا ہے جیویں میکوں کوئی پتہ نہیں کیویں لڳدا ہے، توڑے اندر سارا ساوا، توڑے تھوݙیں تھل نچدے ہن، توڑے منظر رل مل ڳئے ہن، توڑے ڳالھیں بھلدیاں ویندیاں ہن، باقی میکوں اتنا پتہ ہے میݙے سامݨے توں ٻیٹھا ہیں۔ واہ قلندری، واہ قلندری۔ ایں حوالے نال ہک نظم ہے ملک صاحب دے حضور، ڈیرے دے۔ اے تھوڑا جیہا۔ جمشید ناصر دے حضور ہک نظم ہے، سئیں ہوݨی دے۔ کہ اوئے جمشیدا ݙیکھ تاں سہی، اے دیرہ اوہو دیرہ ہے۔ اوئے جمشیدا ݙیکھ تاں سہی، اے دیرہ اوہو دیرہ ہے، جتھاں دیرے وال مجال ہے جو ادھ رات توں پہلے آوے ہا۔ پڑھ تاں سہی۔ در کھلے ہن، ݙر کونا ہن، شر کونا ہن۔ پاڳلا اوئے پاڳلا، اساں کتھے ویسوں پاڳلا، ساݙے ست نسلاں دے قبراں وی، ساݙی رادھی وی، ساݙے گھر وی ہن، ساݙا دریا وی، کوئی دریا چھوڑ کے ویندا ہے؟ اساں ݙیوݨے دار ہیں دھرتی تے، تلوار توڑے نہ چا سڳدے، اساں قلم چئوں، اساں شاعر ہیں، ہر کوئی نی۔ تیں میں جڳواوݨا وسوں کوں، تیں میں سݨواوݨا وسوں کوں، اے نوحہ اپݨی دھرتی دا۔ اے جمشیدا ݙیکھ تاں سہی، اے دیرہ اوہو دیرہ ہے۔ مہربانی۔